فصاحت کی عبداللہ شیرن و خارج کی لطافتا فداد شمی و رخسار کی لطافتا فداد شمی و رخسار کی پسینہ کی چیئے سلد خیدر لیوی پشپنوم دا خیدر سرنگ خیدر شی دار وحید یا مکان بدنی کفیر عاشقی للا یزال چیئے غنرشی شی قدم دمی کی قدم دا حجرہ که یار با عرش ولار می ورل ورشی نو پا نظر دا حاسدان کی قطعا مقام دا عبداللہ مقام دا ورشی چرام دا عرب پتنگان دا عجم ولا تماشي ساكنان دا حرفوي ساكنان دا حرفوي زمانہ و خوشبختہ خوش نصیب بجہانوی خوش نصیب بجہانوی روزی سراچ نصر او دود لفظوی ماشاءاللہ ساکنان دا حرموی ساکنان دا حرموی دا عشقنا خبرا شهنشاه جهانوی دا عشقنا خبرا شهنشاه جهانوی شهنشاه جهانوی میگی بخومم محمد دا قدموی محمد دا قدموي ولا لتماشيتا ساكنان دا حرموي ساكنان دا حرموي يا وقت بدي والشي بلي شكل كاري بيوم بالجيد ديواشي دا محبوب کا لباس شمسو سنگا اے دانا چی ابو جہل یہ مالیار دا حضرت کا لباس شمسو سنگا اے دانا چی ابو جہل مالیار شی نستا بخت زلیهی جیرانی نظما بخت یوسف دی جبیدار نستا بخت زلیهی جیرانی نظما بخت یوسف دی جبیدار عبداللہ شراب العرب وغنغان عجم والعارف ما شيطا سجنان دهرم سجنان دهرم پڑھگی می تصویر یار دعشق سجدگاوے دعشق سجدگاوے کعباک نبی غیرو کی تصویر دا سنم میں کی تصویر دا سنم میں ولا علیکم شیطا سجنان دا حرم میں
सजना दमरवे मक्तल आशिक़े उपहार मदीना की उपहार मदीना की अवल पकी गरदा बुलाना कलम वे अवल पकी गरदा बुलाना कलम वे वनारे तमाशी का सजना दमरवे सजना